ڳالهه ٻڌ، ماڻهن ۾ مراد آهي ڪونه. تون به هاڻي اکيون ٿورو اڃا ٿوري دير ڪر، ٿورو هيئن ڏي نه، خيرات ڏي نه. هاڻي اها تنهنجي فضيلت آهي ته ماڻهن کي مان اشارا ڏيان. پاڻ پئسا سڄا ڀنگ ۾ کپائي ڇڏيئي. ڪير پيو چئي توکي؟ الله جو لڳئي پوء ڇا ٿيندئي؟ اشارو ڏيڻ ۾ ڪو وقت وٺي ته ڪونه ٿو وڃي. پئسا ڏيندو نه ٻه ٽي رپيا ائين نٿا ملن. تو وانگر مان بيعزتي آهيان ڇا؟ پٽڪي لٿا لاهيندي مين پٽڪو هل. هلو هلو ائين نه ملندئي ڪجهه ٽڪو پنهنجو ڪرڻو پوندئي. ويگن واري کي به ڪرايو گهٽ ڏني بيستو پيو ڪري. ادا السلام عليڪم. وعليڪم السلام. الله جي نالي تي ڪجهه پئسا ڏي ڪرايو گهٽجي پيو آ اسان پاڻ ملتان جا آهيون ڪرايو گهٽي پيو آ ٻار ساڻن ڪنهن کان گهرون جنهن کان ڪرايو ٿا گهرون هر ڪو هيڏي اشارا ٿو ڏي مئي کي هر ڪو عزت وارو هاڻ تون ويٺو آهين تنهنجي مائي کي ڪو اشارا ڏي توکي ته ڪاوڙ ايندو نه ها بلڪل بلڪل ايندو يا نه ايندئي معاف ڪيو معاف ڪيو ڇا جو ڏي نه خيرات ڏي نه صبح کان وٺي هڪ فقير اچي ٿو ٻيو وڃي ٿو هن جو منهن ئي ڏسي ته معاف ڪرڻ وارن جهڙو آ لکيو ڇا پيو اٿس منهن تي ڄڻ خيرات نه ڏيندئي معاف ڪيو بابا معاف ڪيو هڪ فقير آ ڏيون هڪڙو اچي ٿو وڃي ٿو ٻيو اچي ٿو ٽيون وڃي ٿو صبح کان وٺي ڏئي ڏئي ٿڪي پيا آهيون. ڏئي ڏئي توکي به آهي ڇا پرائي گهر جي سامهون ڇو ويٺو آهين هڪ اچي ٿو ٻيو اچي ٿو تون تون اٿي ڇو نه ٿو پيو پرائي گهر جي سامهون ويٺو مان پنهنجي گهر جي سامهون ويٺو آهيان. ها ڪي منهنجي سان مدد ڪبي آ لعنتي ڏي ڇو نه ٿو ڏئين. نه مدد هڪ هجي ته ان سان ڪجي ني 50 ڄڻو نڪرو ٿا صبح جو بس ڌنڌو ئي اهو اٿو. هاڻي مائي ساڻ اسان کي ڏي نه ڪر ائين ڏي ڏي. معاف ڪيو بابا معاف ڪيو هلو. اري ڏي ته سهي اري بابا هيٺ ڪر معاف ڪيو اهو ڪهڙو طريقو آ. ٻڌ ته سهي مٿي تي ماني ٿڦيندا ٿي ڇا اي تندور جهڙو مٿو لڳو پيو اٿس. نه توهان فقير هو ڌاڙيل هو. اسان ڌاڙيل آهيون اسان مجبوري ۾ ٿا گهرون اسان جو ڪرايو ڪٽي پيو آ. نه پوء مجبوري ائين هوندي آ توهان جي. وري گهوري ڏسي ٿو بي حيا و. نه نه مجبوري ائين هوندي آ. مجبوري ۾ ڪو 50 سو ٿا گهرون ڌاڙا هڻون ها ته پوء توکي 50 گهرون سو گهرون ها اسان توکي ته پوء ته لڌن سان وڌون ها تون اها پئسا ڪڍ. آيا ڪاٿون اچي نيڙي ۾ لڳا هو صبح صبح ڏي جو. ٻه ٽي رپيا مان چوان ٿي پادر هڻيس ٻه ٽي رپيا ڪڍيس. ڏي ڀا ڇو پئسا ڏي 50 ٿو ڏي صبح کان ٽائيم ضايع ٿو ٿئي هتي بيٺا آهيون وري خيرات نه ڏيندس. اڙي بابا معاف ڪيو وڃو جان ڇڏيو. وري تکو ٿو ڳالهائين مون سان. نه تکو نه ڳالهايان توهان بس ڌاڙيلن وانگر بيٺا آهيو متان. هاڻي ضد نه ڪر ڪجهه ڏي ائين نه وينداسين توهان نه وينداسين. نه مڙندؤ. ڇاڻا نه وينداسين. وڃو بابا جان ڇڏيو. ها ائين ڪر ڪا غيرت ڪر. هن مهانگائي جي دور ۾ 20 رپيا به وڏا آهن وٺو. هي 20 مان کي ڏي مان کي ته منهن تي مليانس مليانس منهن تي هل نه ويهندو ڪر گهٽين ۾ لوسي هليا چوانء ٿي هليا هليا. 20 رپيا گهڻي گهران ٿا نڪرو هن نرڙ ۾ ڪري رک ڇڏيائين پاڻان پٽائين. وڏو عجيب دور اچي ويو آهي فقير 20 رپيا به ڪونه ٿا وٺن منهن ۾ هنيون هليا ٿا وڃن. هل هاڻي هل، تارا نه ٽٻڪاء. تون چئه ته مان پنڻ ۾ ايڏو هوشيار آهيان، وڏو پينانگ آهيان، ڪو ٽڪو به نٿو ڏئي. بي ڪر ڪراچي وارو نٿو کائي، هتي ڏيندا آهن، هتي اهو هلندو آهي، هتي ڪو طريقو ٻيو آهي، تون اهو ٿو ڳالهائين ڄڻ ڪو مان پي ايڇ ڊي ڪيل آهيان پنڻ ۾. ها پي ايڇ ڊي ٿيل اٿس. ڪنهن کي گهرئون ٿا، هاڻ مان دامان ڪندس، هو نه دامان ڪر، ڏيندو. هتان جا ماڻهو دامان سان ڏيندا، خيرات نه ڏيندئي. ها مدد نه ڪندا. مان ڏسان ٿو. ابا السلام عليڪم. وعليڪم السلام. ڇا ٿيو ڇا ٿيو ڇا ٿيو بات قضيو مري ويو آ ڇا ڪو؟ قضيو ناهي مري ويو اسان رلي وياسي مري وياسي اسان آيا آهيون ملتان کان اسان هتي آياسي منهنجو پر کيسو ڪٽي آهن مائي جو به ڪٽي آ. ڇا؟ پرس اهو سڄا پئسا ڪڍي آ هاڻي اسان وٽ ڪرايو ڪونهي جو اسان ملتان وڃون تون ڏي نه ڪرايو ڏين ڇو نه ٿو. بابا ڪراچي ۾ تان آيا آهو ائين تان پنندا ٿا وتو اها سٺي ڳالهه ته ناهي ڪيڏي افسوس جهڙي ڳالهه آ. پرس نڪري ويو آ چي پنندا ٿا وتو ٻيو ڇا ڌڙا اسان هڻون. گهمڻ آيا هئاسي آئوٽنگ تي آيا هئاسي مجبوري آ. ڏسو ٿا ڪراچي جهڙو شهر آ هتي معنيٰ هٿ کس لڳي پئي آ ايڏي ڦرون لڳيون پيون آهن. ايڏو ماڻهن کان موبائلون ڦرندا مان پاڻ پريشان ٿي ويم مان چيو موبائل ڦرڻ آيا هو الائي ڇا ٻارهين بجي. ها پوء نه گهرون ها ته تون ڇا هتي ڏين ها. مان پريشان ٿي ويم مان چيو الائي ڇا ڦورو اچي ويا نه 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 اسان غريب هون اسان نه مدد ڪر. بابا اهو ڏسو سٺي ڳالهه ناهي اڇي ڏاڍي منهنجو هي هڪڙو زال آ هاڻي مان هني مون تي وٺي آيو ڪراچي مان گهرائين ٿو ڪلفٽن اتي وياسي پرس ڪڍي هاڻي مان ڪاٿي پنايانس جنهن کان گهرون ٿا هر ڪو ڪري اکين سان ٿو ڏسي پر مون کي ٿو غيرت اچي. ڏسو ماحول خراب لڳو پيو آهي وڏو. ڪيڏي افسوس جهڙي ڳالهه آهي، وڏو الميو آهي ته اسان جا ماڻهو ائين ڪراچيء ۾ اچي پنندا ٿا رهن، ماڻهو اسان کي پوء چوندا آهن ته توهان جا ماڻهو هتي ايندا آهن، سنڌ جي ٻين شهرن کان ڪراچيء ۾ پنندا وتندا آهن. ڇتو ته چريو ٿئين، ڪاٿ جو پرڌ ڪجو مجبوريء پنندا ٿا وتون، اسان ڪو فقير هون. بابا هيڏو ڏس ته قد ڪيڏو اٿئي، هيڏي باڊي اٿئي، هيڏي ها صحتمند لڳو پيو آهين، ٻئي ڄڻا ڪا مزدوري ڪيو نه پوء ڪمايو ڪٿي ته توهان ڪيڏا پئسا ڪمايو. ڪمايو هاڻي مزدوري ڪٿي ملندو اسان کي تڪڙ ۾. مجبوريء ۾ توکان گهرون ٿا، مجبوريء ۾ ٿا گهرون. هاڻي ڏينس نه هاڻي مئي کي هٿ لاتا اٿئي هاڻي ته ڏي نه. ڏسو ڏاڍي خراب ڳالهه آهي اها ڪنهن جي اڳيان هٿ ٽنگڻ انتهائي خراب عمل آهي ان جي ڪري. هاڻي ڏي خير آ تي بحث نه ڪر هاڻي ڏي ڏي ڇڏ. اها ڏسو بدمعاشي آهي ائين. ڇا جو بدمعاشي آهي تون ٿا ڏي ته ڏي نه هاڻي تون ٿا ڏي مهرباني ڪر ڪو 50 سو نه ٿو ڏي ڇو. ڏسو نه اهو 50 سو کان توهان کي وڌيڪ ٿي ويندا پوء مزدوري ڪيو هتي ماڻهو ڪراچيء ۾ الائي ڪٿان ڪٿان اچن ٿا. ادا پوء مزدوري ڪندا نه ٽائيم نه آهي مائي کي بک لڳو 200 کن ته ڏي نه. ڏسو ڏاڍي خراب ڳالهه آهي ائين نه ڪيو افغاني به هتي اچي ڪري ڪم ڪن ٿا ڪچرا به ميڙن ٿا اهي به معنيٰ محنت کان نٿا ڪيٻائن الائي ڪٿان ڪٿان ماڻهو اچن ٿا توهان پنهنجا ماڻهو هتي اچي ڪري پنو ٿا. مان هاڻي ڪچري کڻڻ جهڙي آهيان ڄڻ. تون بابا هيئن ڪر بنگلن ۾ ڪم ڪر وڃي گهرن ۾ ڪم ڪر. تڪڙ ۾ نوڪري ڪهڙو ملندو پوء مهيني کان پوء پگهار ملندو پوء اسان ڪمائي کائينداسين. بابا تون رڳو گاڏيون ئي صاف ڪر نه تڏهن به توکي 50 سو کان وڌيڪ ماڻهو ڏئي ويندا. ها ها هتي ڏيندا آهن محنت ڪرڻ وارا 50 ملندو سو وڌيڪ ڏيندا هتي محنت ڪرڻ واري ماڻهو کي پسند ڪندا آهن سڀئي. ها پنڻ واري کي پسند نه ڪندا آهن. تون گاڏيون ٻاڏيون صاف ڪر سگنل تي بيهه. گاڏي صاف ڪيان؟ ها. ها ٺيڪ گاڏي صاف ڪر. ها ٺيڪ آ 500 سو محنت ڪيو. 500 500 ته ملندا نه ڇو؟ آواز نه ڳالهه وڻي وڻي نه ڳالهه. ها ائين گاڏيون صاف ڪر. ها بس هاڻي هڪڙو ئي تنهنجو بيٺو هيو صاف ڪيو ته ٻيا اڳتي ڪندا هاڻي 500 روپيا ڏي پورا گهٽ نه وٺندومئي. منهنجي گاڏي ٿوري آ مان ته موٽر سائيڪل تي آيو منهنجي موٽر سائيڪل آ مان موٽر سائيڪل تي آيو مان ته منهنجي گاڏي ٿوري جنهن جي گاڏي آهي نه اهو ايندو اهو پاڻ ئي پئسا ڏيندي تان هتي ويهو. بدمعاشي نه ڪر پئسا ڏي ڇا جو تنهنجو گاڏي هاڻي تون ٿو گاڏي صاف ڪري. اهو مالڪ جي آ جيڪو ايندئي نه پوء ان کان وٺجي اتي بيهي رهجي. چريو وڃ ڇا هيڏي او ڇورا هيڏي وڃ خدا جو لڳئي لوفر. هاڻي گاڏي صاف ڪراء اٿئي وري چئي منهنجو گاڏي ناهي. اهڙا ئي هتي ماڻهو ٿي بيڪار آ اهڙا ئي بيڪار ڏس اهو ڪارو به توکان محنت ڪرائي ڀڄي ويو نه ڏنئي 10 رپيا به. توکي چوم تنهنجو هل منهنجو مون کي پنندي خيرات نٿو ملي تون چو مان سهڻو هان مان هيڏو هان مون تي ماڻهو مرندا آهن لک لوٽائيندا آهن هتي ته 50 به نٿو ڏي گهڻا گيتا مان چئي 50 ئي نه ڏنئي ٻڌي مر ٻڌي مر ڪهڙو لنڊو ڏئي.